عنده رسميا على التنظيم ديال لا كوب انتر كونتيننتال دو بادل اللي غادي تجرى ان شاء الله في مدينه الداخله 15 18 نوفمبر الجاي. هاد لا كوب اللي المفروض كانت تدوز في باريس فرنسا قدرنا الحمد لله نجيبوها بالعون ديال المجلس الجهات الداخله والذهب والاسوسياسيون اوروبيان دي كلوب دو بادل ولو سيركل افيرويس اللي عاونونا باش نجيبوا هاد لا كانديداتور وجبناها الحمد لله للمغرب. دونك هاد لا كوب هادي كيجيو لها تقريبا واحد 27 ايكيب عبر القارات وشاك ايكيب بيان سور عندهم لي فان ديالها لي سوبورتور ديالها دونك كيجيو كيتبعوهم بور لي سوبورتي بور لي زونكوراجي دونك سي بور سولا سي c'est un créneau, c'est une aubaine pour le Maroc et pour la région de Dakhla Wad Dahab pour abriter ce genre d'événement. Merci. اليوم راني فرحان حيت راني في المدينه الكازا دار بيضاء. رحنا اليوم غادي نقدموا لا كونفيرونس دو بريس على ليفينمون دو كوب انتركونتيننتال تاع البادول اللي غادي تكون في الموان دو نوفمبر في المدينه الداخلة. اليوم رحنا في النص ديال الطريق ان شاء الله غادي نكونوا في لا فيناليتي في الموان دو نوفمبر. واحد لو بروجي اللي ما نكذبش عليكم خدمتو بشحال هادي حيت كنت دخل في المسيره الخضراء و جي ديكوفير واحد لي ريجون لي زوينه واحد لي ريجون اللي عندها واحد لو بوتونسييل في تو لي نيفو في لو فولي ايكونوميك في لو فولي سوسيال في لو فولي سبورتيف. المهم تما فحيت دخلت في المدينه تولوز مشيت لباريس تمنيت فحيت كانت واحد لا غوميز ديال لي بري في لا كوب اوروبيان تاع البادل وشفت الرئيس تاع لا فيديراسيون قلت له واش يمكن لنا هذاك لو بروجي نجيبو في افريقيا. قال لي كيفاش؟ قلت له غادي ندي في المغرب في لو سود ماروكان. دونك قال لي شوف اون فرونس احنا اليوم اجوردي اون بريزونت لو بروجي خمسه ديال لي كونتينون دونك غادي تكون الامريكان غادي تكون اسبانيا غادي يكونوا دول اخرين وحنا فرحانين حيت لو بوتونسييل اللي كاين في العالم غادي نجيبوه اليوم في المغرب وغادي نقدموا واحد لا ديسيبلين اللي بوتيت ما معروفاش اليوم في المغرب مي غادي نديروا لو ماكسيموم باش نديفلوبوها في المغرب وان شاء الله ما يكون غير الخير. À qui on a demandé, il y a six mois, d'organiser la partie sportive de cette Coupe intercontinentale. C'est un peu un rêve d'Aladin, d'organiser au Maroc une Coupe intercontinentale, c'est-à-dire avec la venue de joueurs de plus de 12 nations représentant les 5 continents. Et tout ceci s'est fait très rapidement parce qu'il y a deux hommes à la tête de ce projet, à la fois Samir Hadjij, qui est monnaie lui au sport à Toulouse, et Omar El Alaoui pour représenter la région de Dakhla. Et lorsque nous sommes allés à Dakhla il y a deux mois, eh bien, on s'est aperçu que c'était réalisable. Aujourd'hui, eh bien, le but, c'est d'informer la presse marocaine, mais plus que ça, puisqu'il y a aussi la presse française, que nous allons réussir une première coupe intercontinentale grandiose à Dakhla avec nos amis marocains et que le padel existe au Maroc, puisque ce matin, nous avons vu deux clubs et deux clubs qui marchent très bien. Vous savez, un tournoi comme celui-là, pour lui donner une âme, il faut à peu près 3 ans. Hein, on arrive au bout de 3 ans à savoir exactement ce qu'il faut pour les joueurs, pour le public, pour la région, mais également pour les partenaires. Donc cette première édition est très importante. Il faut la réussir. Il y aura très certainement, comme lorsqu'un projet démarre, des petites choses à améliorer, mais ils ont tellement travaillé en amont que je pense que le tableau sportif ne changera pas d'une année sur l'autre, c'est-à-dire, encore une fois, 12 nations représentées par une équipe homme, une équipe femme, et à peu près 40 matchs qui vont se disputer en 3 jours sur 2 cours de padel panoramique pour que les télévisions puissent filmer, et ceci sur la place Hassan II, on ne pouvait pas rêver mieux. اليوم كيف شاهدتوا هذه ندوة منظمة من طرف
جهه الداخليه وادي الذهب وبعض الشركاء لتنظيم هذا الملتقى الدولي اللي غادي يكون ان شاء الله بمناسبه عيد الاستقلال يوم 18 نوفمبر بمدينه الداخليه. هذه غادي تكون النسخه الاولى لهذا الملتقى القاري اللي غادي يجمع اكثر من عدد اكثر من 20 دوله اللي فيها هذه الممارسه الرياضيه. بالنسبه لجهه الدخل والذهاب، هذا النوع من الرياضات هو مطلوب جدا، اولا نظرا لانه كيعرف انتشار واسع جدا في مختلف الاقدار الاوروبيه، ثانيا هو رياضه لجميع الاعمار، ثالثا بانه كيعزز البنيه الرياضيه والبنيه السياحيه كذلك الجهه، نظرا لكم كتعرفوا بانه جهه الداخله معروفه بالرياضات البحريه، كذلك تشهد واحد عدد كبير من الملتقيات وعلى راس الملتقى كرانش مونتانا، وهناك كذلك توجه داخل جهه الداخله والذهب بانه الترويج المجالي اللي غادي يزيد من جاذبيه الجهه ويزيد من جاذبيه المنطقه ويزيد يعزز البنية الرياضية وكذلك يعزز ويساهم في الترويج السياحي للجهة، فهو مرحب به. بطبيعة الحال الإخوان اقترحوا علينا تنظيم هذا الملتقى والجهة ملتزمة معهم تنظيمه إن شاء الله وتتبعه ونجاحه ومصاحبته في جميع المراحل، وربما على الصعيد الوطني ربما نشهدوا كذلك واحد القفزة نوعية لهذا النوع من الرياضات إن شاء الله على الصعيد الوطني، وشكرا.